الحمد لله رب العالمين وصلى اللهم وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد تنانتنا درساتችን ላይ منصوبات الأسماء ተመልክተን ነበር منصوبات الأسماء المفاعل الخمسة والحال والتمييز والمنادى نزين الله يتنبر مستثنى أما المستثنى قارنا يقومنا كمفعولات الجست ويما مفعول استميكاتت منادى عندهنا نقرون نبر يمنادى الحكم يمي استوى سمانه كان منادى أفواد علم مفرد كونه ويم نكرة مقصودة كونه يبنى على الضم في محل نصب في محل نصب للاس نكرة غير مقصودة كونه مضاف ويمشي بمضاف كونه ሶስቱ ደግሞ መንሱብ ናቸው ሙዕረብ ናቸው ማለት ነው ሶስቱ ሁለቱ ግን መብንይ ያለ ضم ነው መሐላቸው ያው ነስብ ነው የሁሉም ነው የሙናዳ ሁክም ነስብ ነው ነኪራ መቅሱዳና ነኪራ غير መቅሱዳ ምንድነው ፈርቃቸው አንድን ሰው ፈልገ በነኪራ ያ ረጁል ብትል ለምሳሌ ይሄ ነኪራ مقصودا غير مقصوداس يا رجلا ستر مانيኛውም ሰው መጥራት ከፈለክ ነኪራ غير مقصودا ይሆናል ማለት ነው مفعول به حكمه ምንድነው مفعول به منصوب ነው مرفوع مرفوع مفعول به منصوب ነው منصوب مثالي صلاح الدين عند مفعول به مثالي ضرب زيد عمرا يتنياو ነው مفعول عمرا የሚለው مفعول به منصوب ነው ማለት ነው مفعول به ወይም መፍዑሎች አምስቱንም መፍዑሎች የሚያስተውሰን ከናንተ ውስጥ مفعول به مفعول معه مفعول لأجله ويم له مفعول مطلق بلاهر عندنا يقرأ يلالون عندي يقرأ مفعول فيه منا من دناتشو ظرف أنا ظرف ضماننا ظرف مكان أحسنت مفعول معه عند مثال إلى مفعول معه نعم جاء الأمير والجيش والجيش كونا واو معيانو والجيش مالت ይቻላል والجيش قالن واو ምንድናት عاطفنات ማለት كنصنا والجيش قالن واو المعيه አይደለም جاء الامير والجيش يعني مع الجيش ማለት ከፈለግን واو معيه ነው ማለት ነው لمفعول لاجله عند ምሳሌ مفعول لاجله مفعول له مفعول لاجله نعم انت اسمك عبد الوهاب عبد الرحمن قمت إجلالا لأبي إجلالا ميلو مفعول لأجلها ومفعول له إجلالا مفعول له ويم لأجله من لو سنت مسفرت معمولات አለበት ከመስፈርቶች ውስጥ አንዱን نعم مصدر መሆን አለበት ሌላስ زمان الفعل እና زمان المصدر ሁለቱም አንድ መሆን አለባቸው
ሌላስ በዘማን ተመሳሳይ መሆን አለባቸው ከፊዕሉ ጋር ሌላስ አንተ ፊል واتحاده في ፋዒሉሁማ ማለት ነው የሁለቱም ፋዒል መመሳሰላቸው ማለት ነው ሌላስ መስደር ሆኖ ምን አይነት መስደር መሆን አለበት ቀልብይ መሆን አለበት نعم ظرف الزمان ላይ ምን አይነት አስማኡ ዘማን ምን አይነት አስማኡ ዘማን ነው ነስብ መሆን የሚችለው ظرف ዘማንና ظرف መካን ላይ ያስቀመጥነው ነገር ነበር ظرف ዘማን ነስብ መሆን የሚችለው ምን አይነት እስም ዘማን ነው نعم ምን አይነት ነው ይመልስ የለም ሁሉም ظرف ዘማን ላይ ሁሉም የዘማን ወቅቶች ምን ይሆናሉ ነስብ መሆን ይችላሉ ባይሆን ظرف መካን ላይ ምን አለን ظرف መካን ላይ ነው ሙክተስ የሆኑ መካኖች ነስብ አይደረጉ ሙብሃም መሆን አለባቸው ሙክተስ ለምሳሌ يعني نحن المسجد انلم نحن في المسجد እንጂ ማለት ነው ግልጽ ነው አይደለም نعم حالና ተሚዝ ምንድነው ለውጣቸው حالና ተሚዝ ወይም حال ምን ማለት ነው አነገ ኑጋ هيئاتን የሚፈስር ሲሆን ተሚዝ ግን ዘዋትንና ኒሳብን የሚፈስር ሲሆን ምን እንለዋለን ተሚዝ እንለዋለን ማለት ነው በአብዛኛው حالና ተሚዝ ተመሳሳይ ናቸው ነገር ግን حال ሙሽተቅ መሆን አለበት ተሚዝ ግን ጃሚድ ነው ግልጽ ነው አይደለም ተሚዝ ጃሚድ صاحب الحال معرفة ነው ወይስ ነኪራ መሆን ያለበት አብዱራህማን معرفة حال ራሱስ حال نكرة مهون اللبس صاحب الحال معرفة مهون اللبس نعم درس الجديد قال المؤلف رحمه الله تعالى باب المستثنى مستثنى بإلا ويم بإلا أخوات كسوبة في تكالو حكم يميوتوناج مستثنى من اللاج ما قام قوم إلا زيدا سنل زيدا عندنا ما قام كميلو حكم است بإلا أوطانو مالت إلا بينور نورو زيدا مزوست ما قام القوم ميلو است إجابة نبر بإلا مكنيات إخراج مرق استثناء إبالا أدوات الاستثناء إبالا مكنياتهم أدوات جست حرف الله سم الله فعل الله كما سيأتي أدوات ميلو التقالين وله اللوم مالت إلا غير يمساسلوت أدوات راساتشو استثناء إبالالو فعلات استثناء إبالال نزي أدوات الاستثناء إبالالو استثناء أدرجا من ناوت أو مستثناء إبالال كاستثناء بفيتار لو مستثنى منه إبالال نعم مثلا جاء القوم إلا زيدا سنل القوم مستثنى منه زيدا مستثنى إلا استثناء أداة الاستثناء من الوصول ስለዚህ مستثنى ሲባል ከኢላ በኋላ ያለው ማለት ነው ጽና አይደለም قام القوم إلا زيدا يعني زيدا مستثنى ነው ማለት ነው وأدوات الاستثناء 8 أدوات الاستثناء 8 ናቸው حرف باتفاق كنزي ውስጥ باتفاق النحاة حرف يهون الله وهو إلا حرفنات بلا خلاف واسماني ሁለት ስሞች አሉ باتفاق ይሄም بلا خلاف ሁለቱ ስም ናቸው وهما غير وسوى بلغاتها يعني سوى لغات اللات فإنه يقال فيها سوى يبالال كرضا
ሲወን ከሪዳን ወሱዋ ከሁዳ ወሰዋኡን ከሰማኢን ወሲዋኡን ከቢና የሁሉ ሉጋቶቿ ናቸው። ሲዋ፣ ሱዋ፣ ሰዋኡን፣ ሲዋኡን እነዚህ ሁለቱ ስሞች ናቸው። ወፊዕላን ቢትፋቅ ሁለቱ ደግሞ ፊዕል ናቸው ቢላ ኺላፍ ለይሰና ላ የኩኑ ለይሰና ላ የኩኑ ወሙተረዲዱን በይነ አልፊዕልየቲ ወልሐርፍየቲ ፊዕልና ሐርፍ በመሆን ሙተረዲድ ይሆናሉ። ያኒ አንዳንዴ ፊዕል ይሆናሉ፣ አንዳንዴ ሐርፍ ይሆናሉ። ኸላ ዐዳ ሁለቱ ኸላና ዐዳ ሓሻ እንኳን ዐለል አርጀሕ ሐርፍ ነው። ግልጽ አይደለም። ሲቦይሂ ከሐርፍ ነው ብለዋል ሓሻን። ሁለቱ ግን ኸላ ዐዳ ሐርፍም ይሆናሉ ፊዕልም ይሆናሉ። ወይቃሉ ፊሃ ያኒ ሓሻ ሓሸ ወሐሻ ሶስት ሉጋት አላት ማለት ነው። ሓሻ ሓሸ ሐሻ فالمستثنى بإلا ينسب إذا كان الكلام تاما وموجبا እነዚህ استثناءات አድዋቱ الاستثناءات ያንዳንዱ ሁክም አላቸው። ኢላም በተመለከተ ያለውን ሁክም ሊነግረን በኢላ استثناء የተደረገ إذا كان الكلام تاما موجبا كلامه تام እና موجب ከሆነ ታም ማለት ምንድነው? ወታሙ هو ما ذكر فيه المستثنى منه مستثنى منه የተጠቀሰ ከሆነ ታም እንለዋለን። قام القوم إلا زيدا قام القوم مستثنى منه ነው። ኢላ ዘይደን ከቀውም ነው ያወጣ ነው አይደል? እንደ ዘይደን ስለዚህ ሙስተትና ሚንሁ ተጠቅሷል ማለት ነው። ይህን ታም እንለዋለን። وكذلك ما قام القوم إلا زيدا ብንልም እንደዛው ታም ነው። ቀውም ተጠቅሷል አይደል እንዴ? ታም ነው። ታም ሆኖ መንፍይ ሊሆን ይችላል፣ ታም ሆኖ ሙስበት ሊሆን ይችላል ማለት ነው። ግልጽ ነው አይደል? ሙስተትና ሚንሁ ከተጠቀሰ ታም ይባላል። والموجب موجب ማለት ደግሞ هو الذي لم يتقدم عليه نفي ولا شبهه نفي ወይም የነፍይ ሽብህ ነሂ استفهام ሽብህ ምንላቸው እነዚህ ናቸው። እነዚህ ከሌሉ ሙጀብ እንለዋለን። ማለትም قام القوم إلا زيدا ይሄ ሙጀብ ታም ነው ማለት ሙጀብ ነው። قام القوم سنل موجب ነው መንፍይ ስላልሆነ ማለት ነው። وكذلك القوم ሚሉ مستثنى منه ስለተጠቀሰ ምንድነው? ታም ነው ማለት ግልጽ ነው አይደለም? ما قام القوم إلا زيدا ካልንስ ምንድነው? መንፍይ ነው ሙጀብ ነው ማለት ነው። ግልጽ ነው አይደለም? وعندنا ثلاثة أنواع من الأحكام هنا አንደኛው ታም ሆኖ ሙጀብ ግልጽ አይደለም? ታም ማለት ነው ሙስተትና ሚንሁ የተጠቀሰ ማለት ነው። ሙጀብ ማለት ደግሞ መንፍይ ያልሆነ ማለት ነው። ሚሳል ታም ሙጀብ قام القوم إلا زيدا قام القوم سنل زيدا ያወጣ ነው ከቀውም ነው አይደል? ሙስተትና ሚንሁ ተጠቅሷል። ስለዚህ ታም ነው ማለት ደግሞ ጅምላው ምን አይደለም? መንፍይ አይደለም፣ መንህይ አይደለም፣ ኢስቲፍሃም አይደለም። ስለዚህ ምን እንለዋለን? ሙጀብ እንለዋለን ማለት ነው። ሁለተኛ ታም ሆኖ መንፍይ ወይም ምንድነው ያለው ኪታባችን ላይ የሙጀብ ተቃራኒ ምንድነው ያለው? መንፍይ እሺ ተቃራኒውስ
غير موجب نالو غير موجب تام غير موجب تام مستثنى منه يتتكسم ማለት غير موجب يا موجب تقراني يعني منفي مثلا ما قام القوم إلا زيدا إلا زيد أو زيدا ሁለቱም ስለሚቻል እንመጣበታለን ግልጽ ነው አይደል ሁለቱም ይቻላል ምን ቀረን ከነዚህ القسمة اسم عقلية من يقرر ይመስላችኋል ታም ሙጀብ ታም غير موجب ناقص ደግሞ የታም ተቃራኒ አለ ناقص ناقص ነው ወይስ ሌላ እስጢላህ ተቅሷል እሱ لا مستثنى ላይ ገባ ناقص ነው ሌላ እስጢላህ ከተቀሰን ቀይሯለን ችግር የለውም ناقص ሆኖ غير موجب أكيد ناقص هنا غير موجب مثال ما قام إلا زيد ما قام إلا زيد ተመልከቱ እዚች ጋር ሁለት ነገር ነው ያለው አይደል ታም እና ሙጀብ የሚል የታም ተቃራኒ ናቅስ ነው የሙጀብ ተቃራኒ غير موجب ስለዚህ قسم عقلية ስንት መሆን ነበረበት እዚህ ጋር ሌላ ምን ሊቀረን ይችላል ከዚህ ውስጥ ናቅስ ሆኖ ሙጀብ የሚባል የለም ግልጽ ነው አይደለም ናቅስ ሆኖ ሙጀብ የሚባል የለም ስለዚህ ሶስቱ ነው ያሉን ማለት ነው ምን አለ ታም ሙጀብ ታም غير موجب ታም يعني ناقص غير موجب ناقص غير موجب ይነግረናል ኪታቡ ላይ ባጭሩ ታም ሙጀብ ከሆነ لا يجوز إلا الاستثناء كنصنا አይደለም مستثنى የምናደርገው مستثنى حكمه ምንድነው نسب ነው مستثنى حكمه ምንድነው نسب ነው ስለዚህ لا يجوز إلا على الاستثناء سنل يعني لا يجوز إلا النسب على الاستثناء ማለት ነው كنصنا አይደለም نسب ብቻ ነው የሚቻለው على الاستثناء ማለት ምን ሲሆን ታምና ሙጀብ ሲሆን ታምና غير موجب ከሆነ ግን يجوز فيه الوجهان الوجهان ሁለት ነገሮች ይቻላል ወይ ማቃም القوم ይሄ ምንድነው ፋዒል መርፉዕ ነው አይደል ማቃም القوم ብለን ይሄንን على البدليه رفع ማድረግ እንችላለን ግልጽ ነው አይደለም የዚህን በደል አድርገን رفع ማድረግ እንችላለን ወይም ደግሞ على الاستثناء نصب ማድረግ ይቻላል እዚህ ላይ يجوز فيها الوجهان ግልጽ ነው አይደለም ناقص ሆኖ غير موجب ከሆነ ደግሞ يعني الا እንደሌለች ነው የምንቆጥራት እቺ ምንድናት ሙልጋ ነች ምንድናት ሙልጋ ናት ሙልጋ يعني الا ባይኖር ኖሮ ቃመ ምንድነው የምንለው ዘይዱን ነው የምንለው ኢላ ስለኖርችም ምን ጨምረው ነገር የለም ባለበት ነው የሚቀጥለው ማለት ግልጽ ነው አይደለም እነዚህ استثناءات متصل ይባላሉ يعني مستثنى كمستثنى منه ከሆነ ምን እንለዋለን متصل እንለዋለን متصل منقطع የሚባል ደግሞ አለ مستثنى كمستثنى منه ውጪ ሌላ ጂንስ ከሆነ ለምሳሌ قام القوم الا حمارا ብንል ለምሳሌ ግልጽ ነው አይደለም الا حمارا የሚለው منقطع ሁሉ ጊዜ መንሱብ ነው የሚሆነው በዚህም ወጅህ ማለት ነው ግልጽ ነው አይደለም በዚህም ሁኔታ ሁሉ ጊዜ ምን ይሆናል ነስብ ይሆናል እዚህ ጋር ሁለት አማራጭ የለውም ማለት ነው ግልጽ ነው አይደለም ይሄን ምሳሌ ለምሳሌ ማቃም القوم الا ብለን ሒማር ምንል ከሆነ በዚህ ቦታ ላይ ሒማሩን አይቻልም የሚቻለው ምን ብቻ ነው ነስብ ብቻ ነው የሚቻለው ማለት ነው ግልጽ ነው አይደለም هذا خلاصة ما في الكتاب يقول المؤلف رحمه الله
فالمستثنى بإلا ينصب إذا كان الكلام تاما موجبا تامنا موجب كونه مثالي قام القوم إلا عندما لو كهنا والتام تام مالت هو ما ذكر فيه المستثنى منه هنا والموجب مالت هو الذي لم يتقدم عليه نفي ولا شبهه نحو قوله تعالى فشربوا منه إلا قليلا منه تامنا موجب مالت من مالت እንደሆነ እየነገረን ታም ማለት مستثنى منه የተጠቀሰ ነው موجب ማለት غير منفي ولا منهي የሆነ ማለት ነው فشربوا منه إلا قليلا منهم የሚለውን ብንወስድ ሸሪቡ ነው አይደለም ማሸሪቡ አይደለም منفي አይደለም ጅምላው مثبت وكذلك مستثنى منه ተጠቅሷል فشربوا منه إلا قليلا منهم يعني واو نات مستثنى منه شربوا يعني جميعا مالت شربوا ميلو فعلنا فاعل አይደለም واو مستثنى منه نات ከዚህ استثناء ያደረግነው ማንን ነው إلا قليلا لا يكون إلا ماذا منصوبا مالت تام موجب ስለሆነ قليلا የሚለው مستثنى لا يكون إلا ماذا إلا منصوبا على الاستثناء مالت وقولك قام القوم إلا زيدا زي يسدنا بالسالي مالت قام القوم قوم تتقصى المستثنى منه سلزي إلا زيدا ነው የምትለው خرج الناس إلا عمرا مستثنى منه የትኛው ነው الناس مستثنى عمرا ታዲያ ምንድነው ታም موجب ስለዚህ لا يكون إلا منصوبا ማለት سواء كان الاستثناء متصلا استثناء متصل ማለት ነው إذا كان المستثنى من جنس المستثنى منه كونه متصل يبالا كقام القوم إلا زيدا زيد من القوم سلونا ማለት كما مثلنا أو منقطعا ويم ደግሞ منقطع كونه نحو قام القوم إلا حمار من القوم አይደለም وإن كان الكلام تاما غير موجب إذن حكم النجرنما فالمستثنى بإلا ينصب حكم الزجال فالمستثنى بإلا ينصب كل سنة ينصب فقط مالت إذا كان الكلام تاما موجبا تامنا موجب كهنا مالت ينصب نسب بتشانو حكمه مالت سواء كان الاستثناء متصلا أو منقطعا وإن كان الكلام تاما غير موجب تام هنا دمو غير موجب كونس تام مالت مستثنى منه تتقصان مالت غير موجب دمو منفي كونه لمثال جاء في مستثنى ላይ ሁለት ነገር ይቻላል አንደኛው البدل بدل يعني كمستثنى منه በፊት ያለው رفع كونه ይሄንንም رفع ማድረግ ይቻላል نسب كونه ይሄንንም نسب ማድረግ ይቻላል جر كونه ይሄንንም جر ማድረግ ይቻላል نتبعه ما قبله ማለት جاز في المستثنى البدل አንደኛው ምርጫ ይሄ ነው ሁለተኛው والنصب على الاستثناء نسب ማድረግ ይቻላል باستثناء ማለት والارجح في المتصل البدل متصل كونه بدل راجح ነው اي يجعل المستثنى بدلا من المستثنى منه مستثنى منه مكتل علبت برفع من بنسب وين بجر فيتبعه في إعرابه نحو قوله تعالى ما فعلوه إلا قليل منهم إلا قليلا منهم ولتم قراءة الله ولتم إعراب تشاله ما فعلوه إلا قليل على الإتباع مالته ما فعلوه مستثنى منهم يتنيانو الواو هذا لا واو ما فعلوه واو دمو عندنا رفعنا هذا اللي زي فاعل سلونا رفعنا ስለዚህ واو تكتلوا الا قليل على البدليه ግልጽ ነው አይደለ
ما فعلوه إلا قليلا كالن دقمو على الاستثناء ولدتم يتشالان مال والمراد بشبه النفي يعني يا موجب تكاراني نفينا شبه نفينا شبه النفي مالت عندنا النهي نحو ولا يلتفت منكم أحد إلا امرأتك يجوز فيها الوجهان وبهما قرئ كما قال المؤلف ولا يلتفت منكم أحد مستثنى منه أحد إلا امرأتك قال على ماذا على البدلية مالت إلا امرأتك قال على الاستثناء مالت والاستفهام استفهام من ذا شبه النفي استميجابانه ولد حكم الله مالتنا وينسب وي بدل قال ومن يقنط من رحمة ربه إلا الضالون ومن يقنط من رحمة ربه ومن منات مستثنى منه من يقنط من رحمة ربه إلا الضالون على الاستثناء على الاتباع إلا الضالين على الاستثناء والنصب في المستثنى المتصل عربي جيد قرئ به في السبع في قليلا وامرأتك ولدتم لا تكرتوها إلا قليلا إلا امرأتك يميل بنسب برفع تكرتوها بنسب كهونا على من دنا على الاستثناء استثناء متصل كهونا على وإن كان الاستثناء منقطع كهونا يعني مستثنى كمستثنى منه كالهونا للا جنس كهونا مالته فالحجازيون يجيبون النصب كما قلنا تجيت أكسكولاችሁ ምንድነው የሂጃዚዮች መذهب ነው ማለት ነው ሁሉ ጊዜ ነስብ ብቻ ነው የሚሆነው وهو الارجح الصنارنا ሁሌ ነስብ ነው የሚሆነው ታም ሙጀብ የሚሆን ناقص ሙጀብ የሚሆን ማለት ነው وإن كان الاستثناء منقطعا فالحجازيون يجيبون النصب نحو ما لهم به من علم إلا اتباع الظني اتباع التلم مالت اتباع بتشار على الاستثناء ما لهم به من علم يميلو من دنا مستثنى من هنا اتباع الظن دمو كعلم አይደለም كعلم አይደለም كعلم ውጭ ነው ስለዚህ استثناء منقطع ነው ማለት ነው ስለዚህ لا يجوز إلا النصب على الاستثناء مال وتميم يرجحونه بنو تميموች ግን راجح نسب ነው ይባሉ እንጂ اتباعንም አይከለከሉ ግልጽ ነው አይደለም راجح على الاستثناء نسب ይባሉ እንጂ اتباعንም አይከለከሉ ويجيزون الاتباع نحو ما قام القوم إلا حمارا على الاستثناء إلا حمار على البدل ولدتم يتشالان عند بني التميميين لكن الأرجح عندهم كالحجازيين حجازيوች واجب ያደርጉታል بنو تميم ጋር راجح نسب ነው እንጂ اتباعም ይቻላል ነው እነሱ ጋር وإن كان الكلام ناقصا وهو الذي لم يذكر فيه المستثنى منه ناقص مالت مستثنى منه ያልተጠቀሰ የታም ተቃራኒ ማለት ከሆነ ويسمى استثناء مفرغا ምን ማለት ነው ይሄ وإن كان الكلام ناقصا وهو الذي لم يذكر فيه المستثنى منه يعني مستثنى منه አልተጠቀሰ ስለዚህ ናቂስ ነው ማለት ነው ولا يكون هذا إلا في المنفي في الموجب لا يهونه موجب لا يلا ይሄ استثناء مفرغ ይባላል ምን እንዳልኳችሁ ما جاء إلا زيد ما رأيت إلا زيدا ما مررت إلا بزيد إلا ملغانات ማለት ግልጽ ነው አይደለም إلا ምንድናት በዚህ ሁኔታ ሙልጋናት إلا ባትኖር የሚሰጠውን ኢዕራብ إلا ስትኖርም ይሰጣል ምንም ለውጥ አይፈጠርም ማለት ነው استثناء مفرغ ከሆነ ማለት
كان المستثنى على حسب العوامل عند عوامل ነው የሚሆነው فيعطى ما يستحقه لو لم يوجد إلا باينور نور የሚሰጠውን ይሰጣል وشرطه كون الكلام غير إيجاب شرطه ሲል يعني إن شرط ያላሟላ ያለ ይመስላል ግን የለም ግልጽ ነው አይደለም በአረብኛ جاء إلا زيد የሚባል የለም ግልጽ ነው አይደለም جاء إلا زيد يعني مثبت አድርገው ናቂስ የለም ግልጽ ነው አይደለም ምንድነው ሁለቱም አንድ ላይ የሚሰባሰቡ ما جاء إلا زيد منفي ناقص ማለት منفيም ናቂስም በሚሆን ሰዓት استثناء مفرغ ይሆናል غير إيجاب نحو ما قام إلا زيد قام زيد ነበር إلا ስለገባ ምንም አልተፈጠረም ግልጽ ነው አይደለ ما قام إلا زيد ما رأيت إلا زيدا رأيت زيدا ነበር إلا ስለገባ ምንም አልተፈጠረም ما رأيت إلا زيدا ምክንያቱም زيدا የተነሰበው በእስቲስናእ ነው ወይስ በምን ما رأيت إلا زيدا ስንል በምንድን ነው የተነሰበው በመፍዑሉ ነው በፊዕሉ ነው በራአይቱ رأيت فعلنا فاعل ነው زيدا مفعول ነው እንጂ استثناء ምንም የሚፈጠረው ነገር የለም ሙፈረግ ላይ استثناء ምንም የሚፈጠረው ነገር የለም ما مررت إلا بزيد ስትል እንደዛው مررت بزيد ስትል የነበረው ما مررت إلا بزيد إلا ስለገባ ምንም ኢዕራቡ ላይ አثر አይለወጥም ማለት ነው وكقوله تعالى وما محمد إلا رسول محمد مبتدا رسول خبر ነው መጀመሪያ محمد رسول ግልጽ ነው አይደል إلا ስለገባ ምንም አልተለወጠ استثناء مفرغ ላይ ማለት ولا تقولوا على الله إلا الحق لا تقولوا فعلنا فاعل الحق مفعول به ግልጽ ነው አይደል إلا ስለገባ ምንም የተፈጠረ ነገር አይኖርም ولا تجادلوا أهل الكتاب إلا بالتي هي أحسن ግልጽ ነው አይደለም ይሄ إلا ኖረም አልኖረም በሐርፉ ነው ጀር የተደረገው ኢላን እነዚህን ሶስት አህካሞች ሳንረሳ غيرና ሲዋ ጋር ስንሄድ غيرና ሲዋ ከኢላ በኋላ የሚሰጠው ሙስተትና የሚሰጠው ሁክም ለغيرና ለሲዋ ለራሱ ይሰጣል ለغيرና ለሲዋ ለራሱ ይሰጣል ይሄ ነው ባጭው ግልጽ ነው አይደል ኢላ ላይ ያሳለፍናቸው ሶስት ነገሮች አሉ አይደል ከኢላ በኋላ ያለው ሙስተትና አንዳንዴ ምንድነው በእስቲስናእ ብቻ ነስብ ብቻ ይሆናል አይደል አንዳንዴ ደግሞ በእስቲስናእ ነስብ ወይም ደግሞ ኢትባዕ ይቻላል አንዳንዴ ደግሞ ሙፈረግ ሲሆን ኢላ እንደሌለ ይቆጠራል አይደል ይህ ራሱ አህካም غير የሚለው ራሱ غير የሚለው غير ይሆናል አንዳንዴ غيሩ ይሆናል አንዳንዴ غير ይሆናል እንደ አዋሚሉ ማለት ነው ሲዋም እንደዛው ማለት ነው بلغاتها مجرور بالإضافة كغير በኋላ ያለው ሁሉ ጊዜ مجرور بالإضافة አሁን የነገርኳችሁ غير ራሱ የሚመለከት ነው غير ሊሆን ይችላል غيሩ ሊሆን ይችላል غيري ሊሆን ይችላል ነገር ግን ከغير ቀጥሎ ያለው ስም ሁሉ ጊዜ ምንድነው مجرور بالإضافة ምክንያቱም غير እና ሲዋ ምንድናቸው ስሞች ናቸው ሙዳፍ ይሆናሉ ቀጥሎ ያለው ሙዳፍ ኢለይህ ይሆናል ማለት ነው ويعرب غير وسوى غيرنا سوى بتملكته اعراباቸው ምንድነው بما يستحقه المستثنى بإلا استثناء የተደረገው የሚገባው ሁክም ለሲዋና ለغيሩ ለራሳቸው ይሰጣል فيجب نسبهما في نحو قاموا غير زيد وسوى زيد إذا كان الكلام ماذا تاما موجبا تام موجب كونه ለሙስተስና የሚሰጠው ሁክም ለغيرና ለሲዋ ለራሳቸው ይሰጣል ቃሙ ተጠቀሰ አይደለም እንዴ ቃሙ የሚለው ጁምላ ሙስተስና منه ተጠቅሷል ሙጀብ ነው ሙስተስና منه ዋው እና غير ላይ ስትመጣ غير ምን ታደርገዋለ ነስብ ነው የምታደርገው ሌላ አማራጭ የለም ከነስብ ውጭ አማራጭ የለም ሲዋም እንደዛው ሲዋ መንሱብ ነው علامه نسبه ماذا سوى بمن الساعات علامة نسبه
فتحة مقدرة منع من ظهورها الألف سواء سيون مالت سواء سيون سواء سواء سيون بالفتحة الظاهرة هنا لنغيرنا ስለዚህ እዚህ ጋር غيرና ሲዋው ሁለቱም መንሱብ ናቸው ማለት ነው ويجوز الاتباع والنصب اتباع ይቻላል على حسب العوامل نصبም ይቻላል መቼ اذا كان الكلام تاما غير مجبم يوم ساعه من على كما في نحو ما قاموا غير زيد ما قاموا غير زيد وسوى زيد ما قاموا የሚለው ምንድነው ነፍይ ነው ما قاموا የሚለው ማለት ነው مستثنى منه واو ነው مستثنى زيد ስለዚህ አልተጠቀሰም زيد አልተጠቀሰም ከሙስተትና በፊት ከኢስቲስና በፊት ማለት ስለዚህ غير ላይ ሁለት ወጅህ አለን ማለት ነው ማለት እንችላለን نصب على الاستثناء وكذلك على البدليه እዚህ ጋር የሚሆነው ምንድነው ማቃሙ غير ነው አይደለም ማቃሙ غير زيد ይቻላል ማቃሙ غير زيد ማቃሙ ሲዋ زيد ማቃሙ ሲዋ زيد ሲዋ زيد على البدليه كونه مرفوع ነው ማለት ነው على الاستثناء كونه منصوب ነው حركات ظاهر ስለማይሆን ሲዋ ነው ምንለው አይደለም ሲዋ ነው ምንለው ويعربان بحسب العوامل في نحو ما قام غير زيد ما قام غير زيد سنل استثناء مفرغ ነው ማለት ነው አይደለም استثناء مفرغ الا እንደሌለ ተቆጥሮ በአዋሚሉ ነው አይደል እንዴ ኢዕራብ የሚደረግ የነበረው ሙስተስና እዚች ጋርም غير ልክ እንደዛው ምን ትላለህ ምን አመጣ ምሳሌ ማቃመ غير ከዚህ ውጪ የለውም غير በቃመ ተረፈዐ ማለት ነው ግልጽ ነው አይደለም ቃመ فعل ነው غير فاعل ነው ማለት ነው ሲዋም እንደዛው ከላይ ጀምሮ ያየናቸው غير زيد ሲዋ زيد ምንድናቸው زيد የሚለው ሁሉ ጊዜ مجرور على الاضافه ማለት ነው على ما مضاف اليه ሆኖ مجرور ነው ማለት ነው وما رايت غير زيد ما رايت ካልከ በኋላ غير ምንድነው مفعول به ነው ማለት ነው منصوب ነው غير مضاف ነው زيد مضاف اليه مجرور ነው ማለት ሲዋ እንደዛው ምንድነው منصوب ነው وعلامه نصبه فتحه مقدره سوى مضاف زيد مضاف إليه ما مررت بغير مجرور بالباء غير مضاف زيد مضاف إليه مجرور وإذا مدت سوى ممدود سيهون يعني همز سينورو مالت مجرش عليه همز سينورو ممدود بميون ساعات كان إعرابها ظاهرا إعراب ظاهري هنا سواء سيهون مرة سواء طلاله سواء طلاله سواء طلاله ماله واذا قصرت مكسور بميون ساعات يعني همز كالتتكس سوا ويم سوا بميون ساعات كان مقدرا على الالف اعرابه مقدر على الالف هنا قالنا ስለዚህ ሶስት استثناءዎችን حكم او ቀናን ማለት ኢላን حكم ናወቀን غيرና ሲዋ ደግሞ ምንድናቸው በኢላ استثناء የተደረገው حكم ራሳቸው ይዛሉ المستثنى بليس ولا يكون ደግሞ እነዚህ ፊዕሎች ናቸው ሁለቱ ليسና لا يكون ስለዚህ حكماቸው منصوب لا غير منصوب ብቻ ነው ግልጽ አይደለም በለይሰና በላ يكون ምንድነው استثناء የምናደርገው ነስብ ብቻ ነው የሚሆነው لانه خبرهما ለከነ ناقص ሆኖ እንደሚሰሩት ማለት ነው كان واخواتهن ليس واخواتها ምናጭ خبራቸው ነስብ አይደል እዚህ ጋር እንደዛው ما قام القوم ليس زيدا እንላለን زيدا ነስብ ብቻ ነው የሚሆነው ማለት ነው ولا يكون زيدا ما قام القوم لا يكون زيدا እንላለን زيدا منصوب ብቻ ነው የሚሆነው ይሄ አጭሩ ቀላሉ ነው لا يكونና ليس ላይ مستثنى ምንድነው የሚሆነው نصب ብቻ ነው የሚሆነው ማለት والمستثنى بخلا وعدا وحاشا يجوز جره ونصبه بها جرم نصب ይቻላል
فعل በሚሆኑ ሰዓት ነስብ ነው የሚሆነው ሙስተትና حرف በሚሆኑ ሰዓት ምንድነው ጀር ነው የሚሆነው من الحروف الجارة ይሆናሉ حرف ሲሆኑ ማለት ነው نحو قام القوم خلا زيدا خلا فعل ነው ማለት ነው زيدን ነስብ ካደረግን قام القوم خلا زيد خلا حرف الجر ነው ማለት ነው ሁለቱም ይቻላል ነገር ግን ማ ከገባ ወደፊት እንደሚነግረን ማ خلا ካለ ማ عدا ማ حሻ ካለ فعل ብቻ ነው የሚሆነው ስለዚህ ሙስተትና ምን ብቻ ነው የሚሆነው ነስብ ብቻ ነው የሚሆነው ማ ከሌለ ግን ሁለት አማራጭ አለ ነስብም ጀርም ማለት قام القوم خلا زيدا أو قام القوم خلا زيد قام القوم عدا زيدا قام القوم عدا زيد حاشا زيدا حاشا زيد وإن جرت فهي حروف الجر جر سيهون مستثنى جر ካደረግን እነዚህ خلا عدا حاشا حرف ናቸው حرف الجر ናቸው ማለት وإن نصبت نصب ካደረገች ደግሞ فهي أفعالዎች ናቸው ማለት إلا أن سيبويه لم يسمع في المستثنى بحاشا إلا الجر سيبويه ግን ከጀር ውጪ አልሰማሁም ብሏል በሐሻ استثناء የተደረገ ከጀር ውጪ አልሰማሁም ስለዚህ ምንድነው ይሄ حرف መሆኑን من الحروف الجارة መሆኑን የሚያስረዳ ነው ማለት ነው ስለዚህ ስምንቱን ሙስተትናዎች ማካፈል እንችላለን ሁለት ሁለት እንጸናራለ ሁለት ስም የሆነው አሉ ሁለት فعل የሆነው አሉ ሁለት حرف የሆነው አሉ ሁለት ደግሞ متردد بين الحروف والافعال ማለት አይደለም ሁለት ስም ምን ናቸው غيرنا سوى ሁለት فعل ያልናቸው ليسنا لا يكون ሁለት حرف ያልናቸው ام الباب ኢላና እዚጋ ሲቦ ይሄ ተቆመን ሐሻ ማለት متردد ያልናቸው عዳና من خلا نعم وتتصل ما بعدا وخلا ما عدا ما خلا تلالا ይሄኔ فيتعين النسب ما የሚገባው فعل ላይ ስለሆነ فعل ይሆናል ማለት ነው በዚህ ሰዓት ከዚህ በኋላ ነስብ ብቻ ነው የሚፈቀደው ولا تتصل بحشا تقول قام القوم ما عدا زيدا تلالا او ما خلا زيدا ما ካለ ነስብ ብቻ ነው የሚቻለው ቀደም እንዳልነው وقال لبيد على كل شيء ما خلا الله باطل وكل نعيم لا محالة زائل ما خلا الله بالنسب فقط باب خبر كان واسم إن وخبر أفعال المقاربة يعني من المنصوبات النزي يصلفناتشو يا كان خبر يا إن اسم يا أفعال المقاربة خبر النزي من المنصوبات ميقطروناتشو مالت وأما خبر كان وأخواتها وخبر الحروف المشبهة بليس وخبر أفعال المقاربة واسم إن وأخواتها واسم لا التي لنفي الجنس فتقدم الكلام عليها في المرفوعات مرفوعات لا يصلفنا الجال وأما التوابع فسيأتي الكلام عليها إن شاء الله توابع نأت وتوكيد بدلنا أنا زيارات ودفيتنا إن شاء الله سلازم منصوبات نجرس مالت صنع الله منصوبات النزينات ثم قال المؤلف رحمه الله تعالى باب المخفوضات من الأسماء مخفوضات وإن مجرورات خفض وإن جر مالت ولا تنشاله المخفوضات ثلاثة مخفوض بالحرف ومخفوض بالإضافة وتابع للمخفوض أجرنا مخفوضات تنشناج ويبقى حرفنا ويبقى إضافنا ويدمو على التبعية كزيوتي خفض ميهن سمي الله النازي سوستم بسم الله الرحمن الرحيم لا تصبصبوا باسم ستل اسمي مجرور بماذا حرف الجر بالباء الله ستل مجرور بما بالإضافة اسمي مضاف الله مضاف إليه الرحمن إن الرحيم دمو التبعيانات نعت سلون ولا تم كل سنار الله مجرورات الأسماء كفلك
ቢስሚላሂር ረህማኒር ረሂም ላይ ያለው ሁሉም ሶስቱም ማለት ወይ በሐርፍ ነው እንደ እስሚ ወይ በኢዳፋ ነው እንደ አላሂ ወይ ደግሞ አለ ተብዕያ ነው እንደ አርረህማንና አርረሂም ከዚህ ውጪ ምን የለም መኽፉዳት الاسماء የሚባል የለም فالمخفوض بالحرف هو ما يخفض بمن وإلى وعن وعلى وفي والباء واللام والكاف وحتى والواو والتاء ورب ومذ ومنذ فالسبعة الأولى مجمرة تكسناتشو سبعة يعني من إلى عن على في باء لام النازي سبعة تجر الظاهرة والمضمرة اسم ظاهرنا جر يدرجالو ضميرنا جر يدرجالو نحو ومنك ومن نوح منك ضمير جرر منك ومن نوح اسم ظاهر إلى الله مرجعكم إلى الله إلى اسم ظاهر جرر إليه مرجعكم إلى هان جرر إليه لتركبن طبقا عن طبق عن طبق يميلون ظاهر جرر رضي الله عنهم عنهم هان ضمير جرر ورضوا عنه لزا وعليها على هان جرر ضميرا وعلى الفلك على فلك يميلون اسم ظاهر جرر بعربيانا وفي الأرض آيات في الأرض أرض اسم ظاهر مجرور وفيها ضمير ها باء فاء ما تشتهيه الأنفس آمنوا بالله باء الله ملون اسم الظاهر آمنوا به باء ضميرا ولله ما في السماوات في السماوات اسم ظاهرا له ما في السماوات زتجام اسم ظاهرا فيه لا منه زتجي فلقوا معناتنا لله سيل اسم ظاهرا لله له سيل دمو لام هان جرر معناتنا والسبعة الأخيرة كما شو سبعة دمو يقرط تختص بالظاهر ولا تدخل على المضمر እነዚህ اسم ظاهر ላይ ብቻ ነው የሚገቡት مضمر ላይ አይገቡ مضمر ላይ እነዚህ حروف الجر ላይ አይገቡ فمنها ከነዚህ ውስጥ اسم ظاهر ላይ ብቻ የሚገቡት ከሰባት ውስጥ ማለት ነው ما لا يختص بظاهر بعينه የሆነን ስም ብቻ ለይተው በዛ ብቻ ማይገቡ በሁሉም ስሞች ላይ የሚገቡ አሉ وهو الكاف حتى والواو كاف حتى ناوا ሁሉም ላይ ይገባል نحو وردة كالدهان الدهان የሚለው ላይ ገባ ለምሳሌ እዚህ ጋር وزيد كالاسد الاسد የሚለው ላይ ገባ وقد تدخل على الضمير في ضرورة الشعر ضرورة الشعر ላይ ብቻ كاف كها ضمير ላይ ሊገባ ይችላል ለምሳሌ ونحو حتى مطلع الفجر حتى የሚለው مطلعي اسم ظاهر ላይ ገባ وقولهم أكلت السمكة حتى رأسها بالجر كونا مالت حتى رأسها ناسب لين دمنا حتى ناسب متونبت ونيتالا بإضمار أن بعدها مالتنا حتى رأسها مالت جلال هي رأسه حتى رأسها يميلم إعراب الله أكلت السمكة حتى رأسها مالت إلى رأسها حتى بمعنى إلى رأسها يعني رأس والتبلا مالت غاية اسك رأسنا مالا أكلت السمكة حتى رأسها أكلت إلى رأسها رأس عنقنا البلات أكلت السمكة حتى رأسها كونا دمو من دنا حتى رأسها مأكول مالا أكلت السمكة حتى رأسها كونا رأسها مبتدأ هنا مأكول خبر هذا رجالنا مالا حتى رأسها كون دمو بأن مضمرانو نسب የሚደረገው ወደፊት እንደሚመጣለ እዚህ ጋር ምን ፈልገው حتى رأسها የሚለው ነው ጀርበ የሚሆን ሰዓት ማለት ونحو والله والرحمن والله والرحمن እነዚሁ አንድን ስም አይለይም ሁሉም ላይ ይገባል ومنها ما يختص بالله
ወረበ ለፍዙል ጀላላ አላህ ላይ ብቻ እንዲሁም ረበ ላይ ሁለቱ ስሞች ላይ ብቻ የሚገባ አለ። ሙዳፈ ሊልካዕበቲ ረብ የሚለው ወደ ካዕባ ኢዳፋ አድርገ ነው ረቢል ካዕባ ብለን ማለት ነው። አው ኢልያኢል ሙተከሊም ወይም ወደ ራሴን የሚጠቁም ያ ማለት ነው ረቢ። ስለዚህ ተረቢል ካዕባ ይቻላል። ታናት እሷ ነሑታ ተላሂ ተረቢል ካዕባ ተረቢ ታ የሚገባው ምን ላይ ነው? ለፍዙል ጀላላ እና ረብ የሚለው ላይ ብቻ ሰናረለ አጅሩምያ ላይ ለፍዙል ጀላላን ብቻ ነበር የነገረን ካስታወሳችሁ። እዚህ ጋር ረብ የሚለውን ጨመረለ። ረብ የሚልም ተሰምተዋልና አካረቦች ማለት ነው። እዚህ ታኡል ቀሰም ናት። እቺ ታኡል ቀሰም የሚገባው ምን ላይ ነው? ለፍዙ አልጀላላ ወይም ደግሞ ረብ የሚለው ላይ ሙዳፈን ኢለል ካዕባ አው ኢላ ضمير المتكلم يا ማለት ነው። ወነዱረተ الرحمن وتحياتك ይሄ ደግሞ ናዲር ነው። ተርረሕማን ተብሎ መማል ናዲር ነው። ተሐያቲክ በሐያትህ ለመማል ማለት ነው። ተሐያቲክ نحويا لا شرعيا. ومنها ما يختص بالزمان ዘመን ላይ ብቻ የሚገቡ حروفul ጃሮች አሉ። ዘመን ላይ ብቻ ከዘመን ውጪ ሌላ ነገር ላይ አይገቡም። وهو منذ ومذ منذና ሙዝ نحو ما رأيته منذ يوم الجمعة منذ يوم الجمعة أو ما رأيته مذ يومين فعل لا يقبل نزك حروف الجر سيجمر من لا يبتشان يقبل منذ ما خلق الله بتقدير منذ ما خلق الله ما حذف تدرجانه ميهنا እንጂ ሙንዝና ሙዙ حرفul ጀር ካለ የሚገባው ምን ላይ ብቻ ነው? ስም ላይ ብቻ ነው የሚገባው ማለት ነው። ومنها ما يختص بالنكرات غالبا በአብዛኛው ነኪራ ላይ የሚገቡ ደግሞ حروفul ጃሮች አሉ። حرفul ጀር وهي رب غالبا وهو رب نحو رب رجل في الدار رجل نكرة معرفة لا يقبل غالبا. وقد تدخل على ضمير غائب ملازم للإفراد والتذكير ضمير غائب لا يقبل يتلا عندي يا ضمير غائب دمو من دنو ملازم للإفراد مفرد بتشام مفرد للمفرد المذكر والتذكير للمفرد المذكر بتشام على ربه ستر مثال ربه نجي كذا وجي كذي كها وجي يقبل ماله والتذكير والتفسير بتمييز بعده مطابق للمعنى اتنها دمو مفسرات تمييز كالصواب وحالا تكتلو متو ماله ربه فتية يميلو تمييز. وقد تحذف رب دمو حذف متونبت ونيدال حذف ناصر والمصرابة ونيدال ويبقى عملها بعد الواو كواو بحالا عملها جر نورال نقرقم بتقدير ربنا كقوله امرئ القيس وليل كموج البحر أرخى سدوله علي بأنواع الهموم ليبتلي وليل يعني رب ليل وبعد الفاء كثيرا بزق زي دمو كفاء بوهلا حذف هنا سرال كقوله فمثلك حبلى قد تركت ومرضع فألهيتها عن ذي تمائم محولي فمثلك يعني رب مثلك. وبعد بل قليلا كبل بوهلا دمو قليل بزق زيادة كقوله بل مهمه قطعت بعد مهمه يعني بتام سبيو نميدا ماله بل مهمهين يعني رب مهمهين قطعت بعد مهمه وبدونهن أقل يا لنزي دمو نزي ميتكوات فا واو بل سينور راسو محذوف هنا سروان سرالج رب رسم دار وقفت في طلله كدت أقضي الحياة من جلله رسم دار يعني رب رسم دار. وتزاد ما كثيرا بعد من وعن والباء كنزي حروف الجار والجست ما قبتا سران متكلكلات شوالو
ማ ገብታ ደግሞ ስራ ማትከለከላቸውም አሉ። እነዚህ ሶስቱ ስራ ማይከለከሉ ናቸው። بعد من وعن والباء فلا تكفهن عن عمل الجر جر كما رجعت كلكلاቸውም ማ ገብታ نحو مما خطيئاتهم من خطيئاتهم ما قرآن ላይ ካልሆነ زائدة ትላለ ቁርአን ላይ ሲሆን ሲላ ትላለ ተአድበ من حرف الجر خطيئاتهم ሚለውን ምን አደረገች ጀር አደረገች ما كفتها ማለት قال عما قليل يعني عن قليل فبما نقضهم يعني فبنقضهم وتزاد بعد الكافي ورب فالغالب أن تكفهما عن العمل ككافنا كرب وهلا جن جبتا كما ربما ويم ربما هنا صراط كلكلات جالج فالغالب أن تكفهما عن العمل فيدخلان حينئذ على الجمل هنا جملة لجي قبل جملة فعلية كانت أو اسمية كما أن ربما يقبل كقوله أخ ماجد لم يخزني يوم مشهد كما سيف عمر لم تخنه مضاربه كما سيف عمر ما بين نور كسيفي نبر كسيفي نبر بكاء جره نبر ما جن كفتها كما سيف عمر وقوله ربما أوفيت في علم ترفع عن ثوب شمالات ربما أو ربما ما قبتنا من لا يقبت أوفيت يميلو فعل لا يقبت رب فعل لا يقبه ግን ከማ በኋላ ነው ማ ካፍ አድርጋት ማለት ነው። وقد لا تكفهما ላይ ከለከላቸውም ይችላል ማ ገብቶ ስራቸውን ሊቀጥሉ ይችላሉ። كقوله ربما ضربة بسيف ثقيل بين بصرى وطعنة النجلاء ربما رب ما نربات ضربة انجررج ما كفتها مالت. وقوله وننصر مولانا ونعلم أنه كما الناس مجروم عليه وجارم كما الناس نعم كما الناس سرانا الكلكلجات. نعم. فصل المخفوض بالإضافة مخفوض بالحرف الرسم مخفوض بالإضافة دمو عند اسم ولا عند اسم كتتقى يمجمرة مضاف كالسوبة في تبالو عامل إعراب الدرجات مضاف إليه دمو دائما مدنو دائما مجرور. وأما المخفوض بالإضافة فنحو غلام زيد غلام مضاف زيد مضاف إليه والمضاف إليه دائما مجرور. ويجب تجريد المضاف من التنوين مضاف بمن درجة ساعات عند اسم كتنوين ما سجل تنوين لنور يتسلم مضاف تنوين ينورهم ولا كما في غلام زيد غلامي زيد ويم غلام زيد في كالا في انكسرات غلامي زيد غلامين ويم غلامون نبر تنوين مضاف سيونجل غلام زيد غلام زيد غلام زيد يالا تنوين مالت. ومن نون التثنية والجمع يمثنانا يجمع نون من ذو حذف يترجال مكنياتهم እነዚህ ኑን ምንድናቸው የተثنيያና የጀምዕ ኑን ምንድናቸው عوض عن التنوين ናቸው የተንዊን ምትክ ናቸው ስለዚህ ተንዊን በሚወድቅበት ቦታ ኑንም እንደዛው ይወድቃል ሙዳፍ በሚደረግ ሰዓት ማለት ነው نحو غلاما زيد غلاماني ነው مثنى ነገር ግን حذفت النون للإضافة ماله غلاما زيد. كاتبو عمر كاتبون جمع مذكر سالم كاتبون لكن للإضافة حذفت النون ماله كاتبو زيد. غير محل الصيد غير محلين نون حذف تدرج محل الصيد. والإضافة على ثلاثة أقسام إضافة سستينتنا
منها ما يقدر بالله معناቸውም ማለት ነው منها ما يقدر بالله ይህን ተርቲብ መጨረሻ ላይ ቢያደርገው ጥሩ ነበር ምክንያቱም በሚን ተቅዲር ማድረግ የሚቻል ከሆነ ጥሩ በፊ ተቅዲር ማድረግ የሚቻል ከሆነ ጥሩ ሁለቱም አይቻል ከሆነ የሚቀረው ላም ብቻ ነው ግልጽና አይደለም ምን ማለት ነው ما يقدر باللام وهو الأكثر نحو غلام زيد يعني غلام لزيد ማለት غلام لزيد ማለት يعني زيد ማነው غلام የዘይድ ምንድነው ሚልኩ ነው ማለት لام التمليك ወይም لام الاستحقاق ወይም لام الاختصاص ማለት غلام زيد ثوب بكر يعني ثوب لبكر مالك يزي ثوب مالك ማነው بكر ነው ማለት وما أشبه ذلك ومنها ما يقدر بمين مين تقدير من نادرجبت ሁኔታ ደግሞ አለ إذا كان المضاف إليه بعضا أو جزءا من المضاف ማለት جزء كونه ወይም بعض كونه ማለት نحو ثوب خز ثوب خز كخز عنده بعضنا ثوب باب ساجين كساج يتسرع ነው ከዛ بعض ነው جزء ነው ማለት خاتم حديد يم خاتم كحديد جزء ነው بعض ነው ማለት ويجوز في هذا النوع نسب المضاف إليه على التمييز እንደዚህ አይነቱ ሙዳፍ ላይ يعني من تقدير የሚደረግበት ቦታ ላይ ምን ማድረግ ይቻላል يجوز في هذا النوع نسب المضاف إليه على التمييز مضاف إليه تمييز አድርገን نسب ማድረግ እንችላለን ثوب خزا باب ساجا خاتم حديدا ማለት ይቻላል ይላል كما تقدم في بابه تمييز ላይ هنا አሳልፈናል ويجوز رفعه على أنه تابع للمضاف رفع ማድረግ ይቻላል مضافን ተከትሎ ማለት ነው ثوب خز باب ساج خاتم حديد ማለትም ይቻላል በእነዚህ በሁለቱ ሁኔታ ከዚህ ባብ ይወጣል ማለት ነው እንዘና አይደለ ነስብ በመናደርግ ሰዓት የሚሆነው ተሚዝ ነው ረፍዕ በመናደርግ ሰዓት የሚሆነው ተብዕያ ባብ ነው ማለት ነው منها ما يقدر بفي ولكنه قليل በፊ ተቅዲር የሚደረግበት ደግሞ ትንሽ አለ في ደግሞ ظرف ሲሆን ነው مضاف إليه ለሙዳፉ ظرف ከሆነ ማለት ነው ለምሳሌ በል መክሩ الليل مكر في الليل ليل ለመክር ምንድነው ظرف ነው መክሩ የተደረገበት ظرف الزمان ليل ነው ማለት ነው مكر الليل يا صاحبي السجن يا صاحبين في السجن ማለት صاحبي يعني صاحبي مثنى ነው አይደል صاحبين ነው حذف ተደርጎ ነው والإضافة نوعان لفظية ومعنوية إضافة ሁለት አይነት ነው لفظية እና معنوية لفظية ምንለው ضابطها أمران ሁለት ነገሮችን ካሟላ لفظية እንለዋለን أن يكون المضاف صفة مضاف صفة كونه صفة يعني اسم فاعل اسم مفعول صفة مشبهة أفعل التفضيل صيغة مبالغة كنزي ውስጥ አንዱ ከሆነ صفة ይባላል صفة كونه مضاف ሁለተኛ ደግሞ أن يكون المضاف إليه معمولا لتلك الصفة مضاف إليه معمول كونه ማለት من إضافة الصفة إلى فاعله أو من إضافة الصفة إلى مفعوله كهنا مضاف إليه من كونه معمول كهنا لا مضاف مرض والمراد بالصفة صفة سنل اسم فاعل مالتنا نحو ضارب زيد مثال ضارب زيدا زيدا يضارب من دنو معمول زيدا معمول أصل ضارب زيد من دنو ضارب زيدا لكن للتخفيف لما قلل ملاس ላይ ለማቅለል ضارب زيد አሉት እንጂ አስሉ ምንድነው ضارب زيدا زيدا مفعول ነው ጽና አይደለ مفعول ነው የضارب معمول ነው ማለት ነው
واسم المفعول اسم مفعول من ذا صفة من لو وسط ميغابا نحو مضروب العبد مضروب عبده مالتنا مضروب عبده لكن للتخفيف مضروب العبد على فبزي مضروب عبده عبده نائب فاعل مالت معمول بمضروب مالت والصفة المشبهة صفة مشبهة اسم فاعل لو تؤمن اسم فاعل من لو صفة موصوف يسرّو راسه يسرّو درجيت كهنا اسم فاعل نلو الله كالضارب ضارب من دنا الذي ضرب ضربا يسرّ سلونا ضارب يعني سنعلم صفة مشبهة من لو جن موصوف يتوصفበት የሱ ስራ ያልሆነ ማለት የሱ ስራ ያልሆነ ለምሳሌ ጀሚል ዘይዱን ጀሚሉን ካለ ጀሚል ምንድነው ጀማልን ዘይድ ሰርቶታል እንዴ ሰራውም ላኪን ይተሰፈ ቢሂ ግልጽና አይደለም ይሄ ከሆነ ሲፋ ሙሸባህ ትለዋለ የሰራውን ስራ ድርጊቱ የሚጠቁም ከሆነ ግን ምን ትለዋለ እስም ፋኢል ትለዋለ ማለት ሁለቱም ሲፋ የሚለው ውስጥ ይገባሉ ነሑ ሐሰኑል ወጅሂ حسن وجهه الصنادن واصله حسن وجهه وجهه من دنا فاعل ولا حسن لكن للتخفيف الملاس ላይ ለማቅለል ምን አደረጉት ሙዳፍ ኢለይህ ያደረጉት ለዛ ነው እነዚህ ለፍዝየ የተባሉት ለፍዘን ብቻ ምን ተደረጉ ለማቅለል ተብሎ ኢዳፋ ተደረጉ እንጂ ማዕናን ምንም የሚሰጡት ነገር የለም ከዚህ በፊት እንዳልኩ ምንም አይነት ታሪፍ አይከስቡም ከሙዳፍ ኢለይህ ግልጽ አይደለም ለምሳሌ መድሩቡ ዘይድን ብትል አው ዳሪቡ ዘይድን ብትል ዳሪብ የሚለው ከዘይድ ዘይድ ማዕሪፋ ነው አይደለም ከዘይድ ምንም የሚከስበው ታሪፍ የለም ዳሪቡ ዘይድ ማለት ማንኛውም ዘይድን የመታ ማንኛውም ሰው ነኪራ ግልጽ ነው አይደለም ኢዳፋ ስለተደረገ ምንም አይነት ታሪፍ ተክሲብ አያደርግም ማለት ሲፋ ላይ እንደዚህ ሲፋ ምንም ከሙዳፍ ኢለይህ ከስብ የሚያደርገው ምን የለም ታሪፍ የለም ማለት ለዛ ነው ለፍዝያ ምንለው الصنع لا المعنوية من لا تدمو من تفى فيها الأمران كولت ميتوجدبت ولت يعني صفة مهون صفة الهونة عندهم دغمو مضاف إليه معمول الهونة ولتم يلتمولابت كهونة من نلوالا نهين معنوية نلوالا نحو غلام زيد غلام زيدين ሁለቱም ላይ የለም አይደለም ሲፋ አይደለም ጉላም زيدين ደግሞ የጉላም ማዕሙል አይደለም እንጽና አይደለም ማዕሙል አይደለም يعني فاعل አይደለም مفعول አይደለም ማለት መጅሩሩ ግን ነው በኢዳፋ ማለት እንጽና አይደለም ጀር የሚያደርገው ኢዳፋ ነው ወይስ ሙዳፍ ራሱ የሚለው ወደፊት ይመጣልናል ሙዳፍ መሆኑ ምንም ችግር የለውም እሱ ግልጽ ነው ግን ምን አይደለም فاعل አይደለም مفعول ما دله قلت انا ادلم معمول ادلم زيد او الاول ወይም ደግሞ አንዱ ያልተሟላበት ላይ ካልናቸው አንደኛ ሲፋ መሆን አለበት ሁለተኛ ማዕሙል መሆን አለበት አንዱ ከተጓደለም እንደዛው ማዕነውያ የሚለው ውስጥ ይገባል ለምሳሌ ነሑ ኢክራሙ ዘይድ ኢክራም የሚለው ሲፋ አይደለም ኢክራም ምንድነው መስደር ነው መስደር ሚና አልአውሳፍ አይደለም كنصنا على وصف من لاچو اسم فاعل اسم مفعول صفه مشبهه صيغه مبالغه افعال التفضيل نزيناچو وصفوች كنصنا على وصف من لاچو نزيناچو اسم فاعل اسم مفعول صفه مشبهه صيغه مبالغه من لاچو كاسم فاعل ናቸው ለሙባለጋ اسم فاعل اسم ይገቡ ናቸው እንዲሁም ደግሞ افعال التفضيل أفضل القوم أحسن الناس أجمل من غيره يمساسلت እነዚህ ሲፋ ውስጥ ይገባል መስደር ግን ምንድነው የነዚህ ሙሽተቃቶች አስለ ነው መስደር ራሱ ማለት ምን አይባልም ሲፋ አይባልም ማለት ኢክራሙ ዘይድን ግን አንዱን አላሟላም يعني ሲፋ አይደለም ነገር ግን ዘይድን ማዕሙል ነው ለማን ለኢክራም ማለት أو الثاني فقط ويدمو ሁለተኛውን ብቻ ያላሟላ ሲሆን نحو كاتب القاضي كاتب ምንድነው ሲፋ ነው ማለት ነው ሲፋ ሚለውን አንዱን አሟልቷል
ቃዲ ግን ማዕሙሉ አይደለም። እነዚህ ሲፋቶች ማለት ነው እስም ፋኢል እስም መፍዑል ሲፋ ሙሸበሃ ወከዛሊከ መስደር ራሱ የፊዕላቸውን ስራ ይሰራሉ ላኪን ሽሩጦች አላቸው ወደፊት በአብዋብ አለው ምን መጣበት ከሽሩጦች ውስጥ አላሟላም ካቲቡል ቃዲ የሚለው ምንድነው على معنى الاستقبال አይደለም على معنى الحال አይደለም ስለሆነ የፊዕሉን ስራ አይሰራም ማለት የፊዕሉን ስራ አይሰራም ምንም ሲፋ ቢሆንም ማለት ስለዚህ ይህ ከሁለት ሸርጦች አንዱን ያጓደለ ነው ማለት ነው وتسمى هذه الإضافة محضة እነዚህ ኢዳፋ محضة ይባላሉ ኢዳፋ ማዕነውያም ይባላሉ ቅድም እንዳሳለፍነው እነዛ ለፍዝያዎች ደግሞ ኢዳፋ ለፍዝያም ይባላሉ غير محضም ይባላሉ ማለት ነው وتفيد تعريف المضاف إن كان المضاف إليه معرفة مضاف إليه معرفة كونه معنوية النولي مالت معنوية الناتش إضافة لي مضاف إليه معرفة كهنا يكتسب التعريف من المضاف إليه كما أسلفنا مالت مثلا إن كان المضاف إليه معرفة نحو غلام زيد غلام من دنو نكران غلام زيد سنل تعرف بإضافة مالتنا وتخصيص المضاف إن كان المضاف إليه نكرة نكرة كون دمو مضاف إليه ባለፈው እንደነገርኳችሁ ሁለቱም ነኪራ ከሆኑ ሙዳፍ ከሙዳፍ ኢለይህ ምንም ኢክቲሳብ የሚያደርገው ምን የለም ታሪፍ የለም ጉላሙ ዘይዲን ጉላም ኢክቲሳብ ያደረገው ከማን ነው ከዘይዲን ነገር ግን እዚች ጋር ለምሳሌ ምን ምሳሌ ያመጣ ጉላሙ ረጁሊን ጉላም ነኪራ ነው ረጁልም ነኪራ ነው ስለዚህ ከአምሳያው ከነኪራ ምንም ኢክቲሳብ የሚያደርገው ማዕሪፋ የለም ምን ይሆናል ተኽሲስን ነው የሚጠቁመው ያኒ ጉላሙ ረጁሊን ስትል ጉላሙ ኢምራአ አይደለም ማለት ነው ለምሳሌ ግልጽ ነው አይደለም ጉላሙ ይህ ጉላም የማን ነው የረጁል ነው ነገር ግን የኢምራአ አይደለም خصص ነው በረጁል خصص ነው ግን ما تعرف معرف አልሆነም ما تعرف ይሄ ተቅሊል الاشتراك ይባላል ዓም የነበረው ነኪራ ለሁሉም የሚሆን የነበረው የተወሰነውን ከዛ ክፍል ውስጥ እንቀንስለት ምን አደረግን ቀለልና ለሁ الاشتراك غلام رجل ስንል برجل ብቻ خصص ነው ማለት ነው واما الاضافه اللفظيه فلا تفيد تعريفا ولا تخصيصا لفظيه ግን ከላይ ያሳለፍነው ምንም አይነት تعريفም ሆነ ተخصيصን አይጠቁምም ضارب زيد ስትል ضارب ምንድነው ነኪራ مخصصም አይደለም ضارب زيد ስትል ማንኛውም ضارب ይሆናል ዘይድን የመታው ማንም እዚህ ውስጥ ይገባል ማለት ነው وانما تفيد التخفيف في اللفظ تخفيف ብቻ ነው ቃል ላይ ضارب زيدا ከማለት ضارب زيد ብሎ ማቅለል ብቻ ነው የተፈለገበት ከዛ ውጭ አይደለም وتسمى غير محض ይባላል ማለት ለፍዝያውን غير محضም ትለዋለህ معنويውን ደግሞ محض ትለዋለህ ማለት والصحيح ان المضاف اليه مجرور بالمضاف لا بالاضافه ይሄ ብዙም طائل የሌለው ነገር ነው مجرور يعني غلام زيد ስትል زيدን በሙዳፍ ነው የተጀረረው ወይስ በኢዳፋ ካለን ዓሚሉ ማዕነዊ ነው ማለት ነው በሙዳፍ ካለን በጉላሙ ነው ማነው ጉላሙ ረጁሊን ስትል በጉላሙ ነው ረጁሊን ጀር የተደረገው ማለት ነው በጉላሙ በሙዳፉ ማለት ነው በኢዳፋ ነው ካለን ግን እኛ ጉላም በማለታችን በኢዳፋ በማድረጋችን በማዕናው ነው እንጂ በጉላም አይደለም ነው ይሄ ምንም ጣኢል የለውም ምንም ይጠቅመን ነገር የለም በሙዳፍ ማልክ በኢዳፋ خلافه ብዙም ለፍዚ ነው وتابع المخفوض يأتي في التوابع إن شاء الله توابع دمو مخفوض لي لك رفع لي نصب لي يأتي እንዳልነው ለብቻ አብዋቦች አላቸው እዛ ላይ እናያለን ማለት ነው